يا جماعة واش تصيرلي؟ تو نعاود فيديو، عملت فيديو ما نعرفش بيه، تو تصيرلي نعاود. يا وركاب هذا كنا احنا، هاي يا وركاب باش نلعبو بيها. كنا 7 و8. اللي بعده ويساعدك. المهم اسمعوني، من قبل ما نبدأ احنا وصلنا عملنا 7 و6 عملنا 7 و8 و9، هذه تو 9 باش نعملوها. باهي، الحلقة الجاية باش نكون نلعبو بهذي وهذي، هذي الكعبة هذي متتشراش بالفلوس العادية، متتشراش بالأخضر، تتشرى بالصفر. وهذي هذا متكافئ. باهي، المهم يمشي عاد يمشي. السعيد ايش بيه؟ يا جماعة، باي باي.